أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحقيقة والمجاز وقد يقيدان باللغويين. مانا بۇ ھەقىقەت ۋە ماجازنىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ، يەنى پەسىل دېسە ھەم بولىدۇ. ئەمدى يەنە پەسىل ياكى باب دەپ قويماقلىق، يەنى. ئەمدى بىز ئىلىم باياننى ئوقۇۋاتىمىز، يەنى ئىلىم بايان. يۇقىرىدا دېگەن گەپكە ئاساسەن، ئۈچ خىل نەرسىدە مۇندەسىر بولىدۇ. بىرسى تەشبىھ، يەنە بىرسى نېمە؟ ماجاز، يەنە بىرسى كىنايە دېدۇق. ئەمدى يۇقىرىدا تەشبىھنىڭكى ئۈستىدە ئۇ يەردە نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا توختالدۇق، ئۇ تۈگىگەن بولدى. يەنى مۇشەببەھ دېگەن نېمە، مۇشەببەھ دېگەندە بۇ گەپ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچىسى بولغان مەجازغا كەلدۇق. مەجاز. ئەمدى مەجازغا كەلدۇق. ئەمدى مەجاز دېگەن گەپ مانا ئالدىنقى دەرسىمىزدە باشتا ئۆتۈپ كەتكەندەك، ئۆتۈپ كەتتى، ئۆزىنىڭكى ئەسلى مەنىسىگە، بىر لەپزىنىڭكى ئۆزىنىڭكى ئەسلى مەنىسى ئۇقتۇرمىغان بولسا، يەنە بىر مەنىنى ئۇقتۇرغان بولسا، ئۇ مەجاز دەيمىز دېدۇق ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، ئەمدى ئۆزىنىڭكى ئەسلى مەنىنى ئۇقتۇرماي، يەنە بىر مەنە بىلدۈرگەندىكىن، بۇنى مەجاز دېگەندىكىن، ئۇ يەنە بىر مەنە، ئەسلى مەنە بىلدۈرسە نېمە بولىدىكەن، ئۇ نېمە بولىدىغاندۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندا مەجازنى ئۇقۇش ئۈچۈن ھەقىقەتنى بىلىشىمىز كېرەك. شۇڭا بۇ يەردە نېمىنىڭ گېپىنى قىلىدۇ؟ ھەقىقەت، يەنى ھەقىقىي لەپزىنىڭكى مەنىسىنى قىلىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە ھەقىقەت ۋە مەجاز دەپ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا، ئىككىسىنىڭ گېپىنى يەر قىلىشچۇ، مانا مۇشۇ. ئەمدى ھەقىقەت، ئەل ھەقىقەتۇ دېگەن نېمە؟ بۇ ئىسىم نېمە؟ سۈپەت مۇشەببەھ. يەنى ئىسىم بۇ. ھەققە يەھىققۇ، ھەققەن ۋە ھەقىقەن. يەنى ھەقىقەتەن دېگەن گەپ. ئەمدى ھەقىق دېگەن لايىق دېگەن گەپ. ئۇنىڭغا تانى ئەكەلسەك، بۇ ھەقىقەتتىن ئىبارەت بولغان، يەنى ئەسلى بىر نەرسىنىڭكى ئەسلى ئۇدىن ئىبارەت بولغان نەرسە نېمە دەيدۇ ئۇنى؟ ھەقىقەت دەيدۇ. بۇ تانىڭ ئۆزى نېمە؟ مۇئەننەسنىڭ تاسى ئەمەس. بۇ سۈپەتتىن ئىسىمغا يۆتكىلىپ كەلگەن بىر ئالامەت بولغان بىر تا بۇ. بۇ نېمە؟ تا. شۇ بۇنداق تانىڭكى ئۈستىدە، بۇ تانىڭ ئۆزى تاي، يەنى ئىسىمنىڭكى ئالامىتى دېگەن بىلدۈرگەن بىر نېمە ئۇ؟ تا دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. مەجاز. مەجاز دېگەن نېمە؟ جازا يەجۇزۇ. ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. مەجاز ئۆتۈپ كېتىش، يا مەسدەر مىمى، ياكى بولمايدۇ ئىسىم زامان ۋە ماكان، يەنى ئىسىم ماكان دېگەن گەپ. ئۆتۈپ كېتىدىغان جاي. يەنى بىر لەپزىنىڭكى ئۆزىنىڭكى ئەسلى مەنىسىنى بىلدۈرمەي، بىلدۈرگەن يېرى شۇتى. ئۇ يەردە ئۆتۈپ يەنە بىر مەنە بىلدۈرگەن، ئۇ يەردە نېمە قىلىپ كەتتى ھەدە؟ ئۆتۈپ كېتىدىغان جاي بولۇپ قالدى. يا ئۆتۈپ كېتىش بولدى. بۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى لۇغەت نېمە؟ لۇغەت مەنىسى مۇشۇ. ئەمدى بۇ يەردە ئىستىلاھ مەنىسىدە دېيىلىدۇ. تۆۋەندە دەيمىز يەنە. يەنە دەيدۇ مۇسەننىپ، بەزىدە قەيت قىلىنىدۇ ئۇ ھەقىقەت بىلەن مەجازنى. نېمە بىلەن؟ لۇغەت بىلەن قەيت قىلىنىدۇ. يەنى ئىلىم بايان دېيىلىدىغان. نېمە دەپ؟ ھەقىقىتى لۇغىيە، ھەقىقىتى نېمە؟ مانا ھەقىقىتى لۇغىيە، ماجازى لۇغىيە دەپ مۇشۇنداق بىر ئىشلىتىدىغان ئادەتچۇ بار. نېمىشقا؟ چۈنكى بۇ ھەقىقەت ۋە ماجاز دەپ، بۇ ئىلىم باياندا ئەمەس، ئىلىم مائانىنىڭكى ئىسناد دېگەن بابىدا نېمە قىلىپ كەتتى ئۇ يەردە؟ ئۆتۈپ كەتتى. ئىسنادتىكى ھەم ھەقىقىي، ھەم ماجاز بولىدۇ دېگەن مۇشۇ بابتا ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدىن مەن ئايرىم بىر ئۇقتۇرغان نەرسە بولسۇن دەپ، شۇڭا بۇ يەردە بەزى كىتابلاردا ھەقىقىتى لۇغىيە ۋە ماجازى لۇغىيە دەپ ئۇنىڭ ئاخىرىدا لۇغەتكە مەنسۇپ بولغان ھەقىقەت ۋە لۇغەتكە مەنسۇپ بولغان ماجاز، ئىسنادقىچۇ ئەمەس دەيدىغان مۇشۇنداق بىر ئىشلىمىچۇ بار كىتابلار ئۇچقۇشۇپ قالىدۇ. ئۇچقۇشۇپ قالسا، بىز ھەقىقەت ۋە ماجاز دەپ ئىلىم باياننىڭكى تارمىقىنىڭ دائىرىسىنىڭ ئىچىدە گەپ قىلىدىغان ھەقىقەت شۇ، شۇ ماجاز شۇ، شۇ بۇنى ئۇقۇپ كېلىڭ دەيدۇ ئەمدى. ئەمدى ھەقىقەت دېگەن نېمە؟ ھەقىقەت. بۇ ھەقىقەت ھازىر ما يەردە ئىلىم باياننىڭكى، ئىلىم بايان ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى گەپ ئەمدى. ھەقىقەت بىر كەلىمىدۇركى، ئىشلىتىلگۈچىدۇر شۇ كەلىمە. ئانداق بىر مەناغا قويۇلدى شۇ كەلىمە، شۇ مەنا ئۈچۈن نېمە قىلدى؟ قويۇلدى. مانا شۇ مەنادا ئىشلىتىلگەن بولسا، نېمىدە ئىشلىتىلىدۇ؟ تاخاتۇبنىڭكى ئىستىلاھىدا. نە تاخاتۇب ئىستىلاھى دېگەن؟ ئىنسانلار گەپلىشىدىغان بىر نېمە بار؟ ئادەت بار. شۇ خەلقلەر ئۆز ئوتتۇرىسىدا گەپلىشىدىغان بىر ئادەت بار. شۇ گەپلىشىدىغان ئادەتنىڭكى نېمىسى بار؟ بىر ئىستىلاھى بار، يەنى بىر ئادىتى بار. مانا مۇشۇنىڭدا ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى، مانا ئۇنى شۇ مەنى نېمە قويۇلغان بولسا شۇ ئىستىلاھتا، شۇ مەنى ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ئىشلەتكەندىن كېيىن بىز ئۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەقىقەت شۇ دەيمىز دەيدۇ ئەمدى. بۇ يەردە پىستىلاھىل تاخاتۇبى دېگەن، تاخاتۇب دېگەن گەپلىشىش دېگەن گەپ بولدى. يەنى گەپلىشىش دېگەن، يەنى خىتاب قىلىشىش. يەنى ۋاي بارمۇسىلەر، يوقمۇسىلەر دەپ مۇشۇنداق ئەھۋاللىشىش. گەپلىشىش. گەپلىشىشنىڭكى بىر ئىستىلاھى بار. شۇ ئىستىلاھتا يەنە بىر ئادىتى بار. شۇ ئادەتتە ئۇ لەپزى قايسى مەنىگە قويغان بولسا شۇ ئىستىلاھتا، شۇ لەپزىنى شۇ مەنى ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ئىشلەتكەن بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ مەنىنى، بۇ كەلىمىنىڭ ئۆزىنى ھەقىقەت لەپزى دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى، مەسىلەن، ناماز. ھازىر كېلىدۇ نامازنىڭكى ئۆزىمۇ. ئەمدى ناماز دېگەن گەپ ئەرەبچە گەپتە ئۈنىمۇ سالات بولىدۇ. سالات دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى شەرىئەت مەنىسىدە بىز ئوقۇۋاتقان سالات شۇ. ئەمما بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى نېمە؟ كىرىش ۋە ئېڭىشىشتىن ئىبارەت بولغان مەنا. چۈنكى سالا ياسۇ دەپ كىرسە، دېسە نېمە دەيدۇ ئەنە؟ كىردى دەيدۇ، ساياسا نەرەنە. كىردى دېگەن مەنىدە. ئۇنىڭدىن كېيىن سالات دەپ كەلگەن بولسا سىلۋى دەيدىكەن. سىلۋى دېگەن ئىنساننىڭكى ما ئارقا تەرەپتىكى كاسىنىڭكى مۇنداق ئېڭىشكەن تەرەپنىڭكى ئۆزىنى، ئېڭىشكەن ھالىتىنى سىلۋى دەيدىكەن. مانا بۇ سىلۋى دېگەن گەپنىڭ لۇغەت مەنىسى شۇكەن. ئەرەبنىڭ ئەسلى، ما ئىسلام دىنى نامازنى باشقا قىلغان ۋاقتىمىزدا بۇنى شۇنداق بىر مەنە ئىشلىتىدىكەن. ئەمدى بىزدىكى مۇسۇلمانلارنىڭكى ئۆرپ-ئادىتى نېمە دەپ ئاتايمىز ئۇنى؟ ناماز دەپ، سالات دەپ كەلسە. مەن ناماز دەپ كەلسە، سالات دەپ كەلسە، بىزنىڭكى، بۇ بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ ئىستىلاھىدا، يەنى مۇسۇلمان ئۆرپ-ئادىتىدە ناماز دەپ كەلسە، مەن بىر ئادەم مۇئەييەن بىر شەرتكە توشۇپ ۋاقتى يەتكەندىن كېيىن، مەن مۇئەييەن بىر ۋاقىتتا 24 سائەتنىڭ ئىچىدە مۇئەييەن بىر ۋاقىتتا ئادا قىلىدىغان مۇئەييەن شەكىلدىكى ئىبادەت بولغان نېمە ئۇ؟ بىر ئىبادەت. بۇ نېمە بولىدۇ؟ ناماز بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ناماز. ئاندىن بولغاندىن كېيىن ئىسلام شەرىئىتىدە ناماز دەپ كەلسە، بىزدىكى ئىستىلاھىمىزدىكى سالات دەپ كەلگەن ۋاقتىمىزدا، مانا ئۇ مۇئەييەن بىر ۋاقىت ئوقۇلغان، ھېلىقى مەلۇم بىر شەكىلدىكى ئىبادەت بولغاندىن كېيىن، مانا بۇ ھېساب بىلەن سالاتنى شۇ مەنىدە ئىشلەتكەن بولسا نېمە بولىدۇ ئۇ چاغىمىزدا؟ شۇ مەنىدە ئىشلەتكەن بولسا، ھەقىقىي لەپزىي دەيمىز. ئەمما سالاتتىكى يەنە بىر مەنى بار. مەسىلەن، كىتاب ئوقۇغان ۋاقتىمىزدا داۋاملىق كىتابلارنىڭ بېشىدا كېلىدۇ. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا دەپ. بۇ يەردىكى سالات نېمە ئەمەس؟ ناماز ئەمەس. ئۇنى نېمە دەپ ئىشلىتىمىز ئۇنى؟ دۇئا دەپ ئىشلىتىمىز. ئاندىن بولغاندىن كېيىن بىز مۇسۇلمانلارنىڭ ئۆرپ-ئادىتىدە سالاتنى مۇئەييەن 24 سائەت ئوقۇلغان مۇئەييەن ئىبادەتنىڭ ئۆزى سالات بولغاندىن كېيىن، ئەمدى بىزگە نىسبەتەن سالاتنى دۇئا دېيىشنىكى، دۇئا دەپ قوللىنىشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ مەجاز. نېمە بولدى ئۇ؟ مەجاز بولدى. چۈنكى ئۇ بىز ئۆرپ-ئادەتتە سالات دەپ كەلسە، ئەنە شۇ نامازنى دەيمىز ئەنە. ئەمما ئۇنى دۇئانى ئۈچۈن دېمەيمىز. دۇئانى دېمەي، يەنى بىر كىتابنىڭ ئۆزىدە سالاتنى دەپ دۇئانى ئىرادە قىلىپ قالغان بولسا مەجاز مەدى دەيمىز ئەمدى. ئىككىسى ئوتتۇرا پەرقچۇ، مانا مۇشۇنىڭ نېمە ئۇ؟ ئىبارەت. ئەمدى تاخاتۇب. مانا، بۇ گەپنىڭ ئۆزىدە، مەسىلەن، تاخاتۇبتا، يەنى گەپلىشىش نېمىسىدە دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا زاكات. زاكاتتىكى لۇغەت مەنىسى نېمە؟ زاكاتتىكى لۇغەت مەنىسى پاكلاش ۋە ئۆسۈش. بۇ مەنىدە ئىشلىتىلىدۇ. ئەمما ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنىڭكى ئىسلام دىنى ئىستىلاھىدا نېمە ئۇ؟ يەنى مەلۇم بىر ئادەم، مەلۇم بىر ياش نېمە يەتكەندىن كېيىن، شۇ ئادەمگە مەلۇم ئۆلچەمگە نىساب يەتكەندىن كېيىن، گەدىنىدە مالدىن ئىبارەت بولغان نەرسىگە ئىگە بولسا، مانا شۇنىڭدىن مەلۇم بىر مۇددەت بار، مەلۇم بىر نەرسە بار. 100، 2,5%. شۇ 2,5% نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مۇسۇلمانلارنىڭكى ئۆرپ-ئادىتى بۇ نېمە دەيمىز؟ ئۇنى زاكات دەيمىز. شۇنداقمۇ؟ زاكات دەيمىز. ئەمدى زاكاتنىڭكى ئۆزىنى شۇ مۇسۇلمانلارنىڭ ئۆرپ-ئادىتى باشقا بىر مۇسۇلمان بولغان ئادەم زاكاتنى شۇ مالىي پەرز بولغان ئىبادەت ئۈچۈن ئىشلەتمەي، بۇنى نېمە ئۈچۈن ئىشلىتىپتۇ؟ مەسىلەن، بوغۇزلاش. تەزكىيە دەيدىغۇ، بوغۇزلاش كېلىدۇ. بوغۇزلاش. ياكى بولمايدۇ، پاكلاش مەنىدە ياكى باشقا مەنىدە ئىشلەتكەن بولسا، بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن ئۇ لەپزىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەقىقىي ئەمەس. نېمە دەيمىز ئۇنى؟ ھەقىقىي ئەمەس، ئۇنى مەجازچۇ دەيمىز. مانا ھەقىقەت دېگەندەچۇ مۇشۇنىڭ نېمە ئۇ؟ ئىبارەت. يەنە شۇنىڭدەك ھەر پەننىڭكى ئۆز ئالدىغا بىر لەپزىنى نېمىگە ئىشلىتىدىغانلىقى ئادەتچۇ بار. نېمە بار ئۇ؟ ئادەت بار. مەسىلەن، خىمىيە، فىزىكا، ماتېماتىكا، ئاسترونومىيە، ئەدەبىيات، يازغۇچىلىق دېگەندەك ھەر بىر پەندە ئۆزىگە تۇشلۇق بولغان بىر لەپزىنى مەلۇم بىر مەنىگىچۇ ئىشلىتىلىدۇ. ئىشلەتكەندىن كېيىن شۇ لەپزىنى شۇ مەنىدە شۇ خىل ئادەم ئىشلەتكەن بولسا، ئۇ ھەقىقىي بولىدۇ. ئەمما بۇ ئادەمگە نىسبەتەن شۇ لەپزىنى ھېلىقى مەنىگە ئەمەس، باشقا بىر مەنىگە ئىشلەتكەن بولسا نېمە بولىدۇ؟ مەجازچۇ بولىدۇ. شۇڭا بۇ يەردە پىستىلاھى تاخاتۇبى، مانا گەپلىشىش ئىستىلاھىدا ئادىتىدە دېگەن ھەر بىر ئىنسان، ھەر بىر تۈردىكى مانا ئاشۇ نېمە ئىنسانلارنىڭ گەپلىشىش ئۆرپ-ئادىتىدە دېگەن گەپ. شۇ يەردە ئىشلىتىلىدۇ دېگەن گەپ بولدى. شۇنداق ئەينى مەنىگە ئىشلەتكەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەقىقىيچۇ بولىدۇ دېگەن نېمە گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى شۇ ھەقىقەت دېگەن ھېلىقى مەنىگە قويۇلغان، ۋازى تەرەپتە قويۇلغان مەنىگە ئىشلىتىلىدۇ دېدى. ئىشلىتىلىدۇ دېگەندىن كېيىن قويۇلغان دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ قانداق ھېلىقى لەپزىنى مەنىگە قويىمىز؟ بۇ نېمە دېگەن گەپ دېسە، مانا دەيدۇ، ۋەزئى دېگەن، يەنى شۇ لەپزىنى بىر مەنى ئۈچۈن قويدۇق دېگەن گەپ، لەپزىنى تەيىن قىلىشتۇر. ئاغزىمىز چىققان لەپزىنى بىر مۇئەييەنلەشتۈرۈش ئۈچۈندۇر. مەسىلەن، كىتاب دېسەك، مەسىلەن، نېمە، مەتنى تەلخىس دېگەن بىر ئىسىم بولدى. شۇ ئىسىمنىڭكى ئۆزىنى بىز نېمە قويدۇق؟ ئەنە، ئاشۇ جالالىدىن رۇمىينىڭكى تەسنىپ قىلغان، مانا ئاشۇ 800 نەچچە يىل ئۆتكەن ئادەمنىڭكى مۇئەييەن مۇختەسەر بولغان بىر كىتاب قويدۇق. قويغاندىن كېيىن بۇ قويۇش بولدى. بۇ قويۇش نېمە دېگەن گەپ دېسە، بۇ قويۇش دېگەن گەپ، مانا لەپزىنى، مەتنى تەلخىس دېگەن گەپنى مۇئەييەنلەشتۈرۈش ئۈچۈندۇر. نېمىگە؟ مانا مۇئەييەنلەشتۈرۈشتۇر. ئۇقتۇرغانلىق ئۈچۈن، ئۇقتۇرغانلىققا، يەنى دالالەت قىلىشقا، بىر مەنىنىڭكى ئۇ مەنى ئۆز نەپسىدە بار. يەنى مەتنى تەلخىس دېگەن گەپ، يەنى مۇئەييەن بىر كىتاب بار، شۇ كىتابنىڭكى ئۆزىنى، مەنى شۇ، مانا ئۆزى ئېنىق مۇنداق بىر كىتاب. مانا مەتنىسى يا گېپى ناھايىتى تەسرەك، ئىبارەت ئوقۇغىلى بولمايدىغان، مانا مائانىنىڭكى، باياننىڭ گېپىنى قىلىدىغان، ھېلى كىتاب دېگەن ئاش مەنىنىڭ ئۆز نەپسىدە بار. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى شۇ قويغان ھامانانى ئۇنى ئۇقتۇرىدۇ. شۇ دېگەن ھامانانى ئۇنى بىلدۈرىدۇ. مانا ئاشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھېچقانداق ئۆز نەپسى دېگەن شۇ. ئۇنىڭ سىرتىدا بىر نەرسە كەتمەيدۇ. شۇ مەتنى تەلخىس دېگەن گەپ، ھە، مەتنى تەلخىسنىڭكى، كىتاب دېگەن ئۇقتۇرۇش ئۈچۈن پالان دېگەن بىر نەرسە يا يەنە بىر نەرسە ئالدىكەن بىر نەرسە قويىمىز. بۇ قىلىش ئارقىلىق ئۇقتۇرىدۇ دېمەيمىز. بۇ نېمە؟ ئۆز نەپسىدىكى، يەنى ئۆز ئۆزلۈكىدىن ئىختىيارىي ھالەتتە، ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە ئەكەلمەيلا، مەتنى تەلخىس دېگەن ھاماناملا ياكى بولمايدۇ. مەسىلەن، نان دەيلى، يا كىتاب دەيلى، يا تېلېفون دەيلى، ياكى ئىشتان دەيلى، يا چاپان دەيلى. مانا مۇشۇ نەرسە دېگەن ھاماناملا ئۇ چاغدا بۇ ئادەم ئاشۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرسا دەپ قويغاندىكىن، شۇ گەپنىڭ ئۆزى شۇنداق دېگەن ھاماناملا ئۇ مۇخاتەپكە شۇ گەپنى نېمە قىلىدۇ؟ نېمە؟ گەپنى ئىشلەۋاتقان مۇخاتەپكە بۇنى بىلدۈرىدۇ. بۇ نېمە دەيمىز؟ ئۇنى ۋەزئىي دەيمىز. ۋەزئىينىڭ ئۆزىدە، مانا ماناسىنىڭ ئۆزىدە ئانىغا نېمە قىلسۇن؟ ئۇقتۇرسۇن مانىڭ سەۋەبى بىلەن. دەيدىغان يەنە قېرى بىر نەرسىچۇ يوق. بىنەپسى دېگەن گەپچۇ شۇ. مۇشۇنداق بولسا نېمە بولغان بولىدىكەن ئۇ؟ ۋەزئىي بولىدىكەن دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھازىر نېمىنىڭ گېپى تۈگەپ كەتتى ئەمدى؟ يەنە بىر كەلىمىنىڭكى ھەقىقىي بولدى دېگەن گەپ نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. ئەمدى بۇ ھەقىقەت ئۈچۈن گەپ قىلمايمىز. نېمىشقا؟ چۈنكى بۇ بىر كەلىمىنىڭكى ھەقىقىي مەنىسى بىلمىگەن ئادەمگە ئۇ نېمە قىلالمايدۇ ئۇنى؟ بۇ كىتابنى ئوقۇتۇپ بەرگەن قىلالمايدۇ. ئۇنىڭدىن ھېچقانداق ھەر قانداق ئادەم ئۆزىنىڭكى تىلى، ئۆزىنىڭكى مىللىتىنىڭكى تىلىنى قايسى گەپ نېمە دەيدىغانلىقىنى بىلسە، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭكى نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. ياكى باشقا بىر يەرگە مىللەتنىڭ گېپى بىر دۆلەتكە بارسا، شۇ دۆلەتنىڭ باشقا بىر تىلدا ئوقۇغان بولسا، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئالدى بىلەن شۇ مىللەتنىڭكى شۇ دۆلەت تىلىنى ئوقۇيدۇ. تىلنى ئوقۇپ، ئاندىن ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن ئىلىم ئوقۇيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ گەپ ئۇچۇپ تۈگىدى. ئۇنىڭ توغرىدا ئىلىم باياندا بۇ ھەقىقەتنىڭ ئۈستىدە گەپ قىلمايدۇ. مۇشۇ يەردە گەپ قىلىدۇ، بۇ بولدى. چۈنكى بۇنىڭ گەپنى قىلىشى مەجاز دېگەن ئىلىم باياننىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، بۇنى ئوقۇش ئۈچۈن ئۇنىڭ زىددى بولغان ھەقىقەتنى بىلىش كېرەك. شۇڭا مۇشۇ يەردىكى گەپ قىلىش شۇ لازىم كېلىپ قالغان گەپ. ئانداق بولغاندا دەيدۇ مۇسەننىپ، فخرج المجاز. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەقىقەتنىڭكى تەرىپىدىن نېمە چىقىۋەتتى؟ مەجاز دېگەن گەپچۇ چىقىۋەتتى. بۇنىچۇ ھەقىقەتنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مەجازنىڭكى دالالىتى نېمە بىلەندۇر؟ قەرىنە بىلەندۇر. يەنى مەجاز بولغان لەپزىنىڭكى ئۆزىنىڭكى ئەسلى مەنىنى بىلدۈرمەي، ئۇنىڭ يەنە بىر مەنىنى بىلدۈرۈشى جەزمەن ما مەنىنى بىلدۈرمەيدۇ، ئەسلى مەنىنى ما نەرسىنى بىلدۈرىدۇ دەيدىغانغا شۇ لەپزىنىڭكى ئالدى كەينىدە بىر نېمە بار، بەلگە بار دەيدۇ. شۇ بەلگە ئارقىلىق ئاندىن كېيىن، ھەي، ما مەنىنىچۇ، ما لەپزىنىڭ ئۆزى ئەسلى مەنىنى ئىرادە قىلماي، يەنە بىر مەنىنى ئىرادە قىلدىڭ جۇمۇ دەيدىغان نېمە بار؟ بىر بەلگە بار، ئۇقتۇرۇپ تۇرىدىغان. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مەجاز دەيمىز. مەسىلەن، رەئەيتۇ ئەسەدە يەرمى دېدۇق. كۆردۈم مەن يولۋاسنى ئېتىۋاتىدۇ، ئوق ئېتىۋاتىدۇ دېدۇق. مۇشۇ يەردە ئەسۋەد، يەنى، ئەسەد دېگەن نېمە؟ ھېلىقى مۇپتەرىس ھايۋان، يىرتقۇچ ھايۋان. بۇ ئۇنىڭ ئۈچۈنچۇ قويۇلغان گەپ. شۇ مەۋزۇ ئۇلارسىچۇ ئۇ. ئۇ بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئادەم قوپۇپ نېمە دەپتۇ ئەمدى؟ مەن ئوق ئېتىۋاتقان يولۋاسنى كۆردۈم دەپتۇ. دېگەندىن كېيىن، بۇ يەردىكى گەپنىڭ ئۆزىدە ھەرگىز ما ئادەم ئەسەدتىن، مانا ئاشۇ ھايۋانى مۇپتەرىس بولغان نەرسە نېمە قىلمايدۇ، بۇ يەردە ئۇنى ئىرادە قىلمايدۇ. نېمە قىلمايدۇ ئۇنى؟ ئىرادە قىلمايدۇ. چۈنكى ئۇ ھايۋان ئوق ئاتمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ كۈچىگە، ئۆزىنىڭ چىشىغا، ئۆزىنىڭ پۇتىدىكى تىرماققا تايىنىپ، ئاندىن كېيىن ئۇ ھايۋانلىرىنى قانداقكى ئىنسانلار ئۆزىنىڭ ئوق ئاتقان، ئوق بىلەن تايىنىپ تۇتقاندەك ئۇ ئاشتاقچە تۇتىدۇ. بۇ نېمە؟ ئىمكان ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەسەد دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئۇنىڭكى ھەقىقىي مەنىسى بولغان ھايۋان مۇپتەرىسنى ئىرادە قىلماسلىققا نېمە دەلىل؟ يەرمى دېگەن دەلىل. چۈنكى نېمە قىلمايدۇ؟ ئۇ نېمە؟ يولۋاس ئوق ئاتمايدۇ. ئوق ئاتمىغاندىن كېيىن، ھە، ئوق ئاتىدىغان نەرسە نېمىكەن؟ ئىنسانتى. ئۇنداق بولغاندىكىن ئەسەدتىن ھايۋان مۇپتەرىسنى ئەمەس، ئىنسان بولغان زەيدىن ئاخۇننى ئىرادە قىلىمىز دەيدىغانغا نېمە بار يەردە؟ يەرمى دېگەن قەرىنە بار. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، بىز بۇنى دەيمىز، كەلكەنمىز ئۇنى مەجاز دەيدىكەنمىز. ئەمەس، نېمە ئەمەس ئۇ؟ مۇشتەرەكچۇ ئەمەس. يەنى، ئەسەد دېگەن گەپ قانداقكى ھايۋان مۇپتەرىسنى بىلدۈرگەندەك، شۇنىڭدەك ئاندىكى زەيدىن ئاخۇننى بىلدۈرىدىغان نەرسىچۇ ئەمەس. ئىككىسى ئورتاقچە بىلدۈرسۇن دەپ قويغانچۇ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ ئۆزىچۇ ئۇ نەرسە ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدىكەن ئۇ؟ ئۇ نەرسە، ئۇ مەجازچۇ بولىدىكەن. ئەمدى ئەرەب تىلىدا ھەم بىزنىڭ تىلىمىزدا بار. بەزى بىر لەپزى بار. بۇ لەپزى بىردىن ئوشۇق ئىككى يا ئۈچ مەنىنى بىلدۈرىدىغان ئاشۇنداق بىر لەپزىلەر بار. مانا بۇ لەپزىنىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە ما مەنىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، قۇرئى دەيلى. مانا قۇرئانى كەرىمدىكى بۇ قۇرئ مەسىلىسىدە قۇرۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسىدە ھەم پاكىزلىق، ھەم ھەيز ھالىتى، ھەيزنىچۇ، قاننىچۇ بىلدۈرىدۇ. لۇغەت مەنىسى شۇنداق قويۇپتىكەن. بۇ نېمە؟ ئەمدى ھەيزنى زىكىر قىلىپ، تۆھرىنى ئىرادە قىپتۇ ياكى ھەيزنى زىكىر قىلىپ، نېمىنى، ھەيزنى ئىرادە قىلغان بولسا، قۇرئىنى زىكىر قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى ئۇ؟ مەجاز بولمايدۇ. ھەر ئىككىلىسى نېمە؟ ھەقىقىي مەنىنىچۇ ئىرادە قىلغان بولىدۇ. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەقىقەتەن مەجازچۇ دېمەيمىز. مەسىلەن، رەغىبە. رەغىبە دېگەن گەپنىڭ ئۆزى ھەم قىزىقتى، ھەم نېمە قىلدى، يۈز ئۆرۈدى دەيدىغانغا مۇشۇنداق نېمىلەر بار؟ مەنىنىچۇ بىلدۈرىدۇ. مېنىچۇ بىلدۈرىدۇ. ۋە ئۇنىڭدا باشقا جىق مەنىلەر بار يەنى. ئەمدى بىز مەجازنى مۇشۇنداق تەرىپ قىلدۇق، ھەقىقەتنى مۇشۇنداق تەرىپ قىلدۇق. بۇ تەرىپ ناھايىتى توغرا. ھەممە يەردە شۇ ئاقىدۇ. ئەمدى دەيدۇ، ۋە دېيىش. مانا، بدلالة اللفظ لذاته ۋە زايۇ پاسىد دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى ئادەملەر بۇ ھەقىقەت دېگەن نېمە دېسە، مۇنداق دەپ تەرىپ قىپتىكەن. ھەقىقەت شۇ بىر لەپزىنىڭ ئۆزىنىڭكى ماۋزۇيە دېگەن مەنىگە ئۇقتۇرىدۇ، ئۇقتۇرۇشى ئاشۇ لەپزىنىڭ ئۆزىنىڭكى زاتىدى. يا ئۆزى بولغان ئاپتوماتىك ھالەتتە مۇشۇنداق ئۇقتۇرىدۇ دەپ تەرىپ قىپتۇ بەزى ئادەملەر. تەرىپتە مۇشۇنداق گەپ دەپتۇ. بۇ گەپنىڭكى زاھىرى بۇزۇق دەيدۇ. نېمە ئۇ؟ بۇزۇق. نېمىشقا؟ نېمىشقا بۇزۇق؟ بۇ گەپنى دېگەن ئادەم ئۆزى بىر مۇئتەزىلە بىر ئادەمكەن. شۇ ئادەم مۇشۇنداق دەپتۇ، يەنى ئەرەبلەرنىڭ ئىچىدىكى كاتتا بىر ئالىم ئۇما. بۇ گەپنى ئۆزى نېمىشقا ئۇ بۇزۇق دەيمىز؟ چۈنكى بۇ ئادەمنىڭ دېگىنىدەك، ئاش لەپزىنىڭكى ئۆزى ھەر قانداق بىر مەنىنى ئۆزى بىلەن، يەنى ھېچقانداق بىر نەرسە قىلماي، ئۆزلۈكىدىن مۇشۇنداق بىلدۈرىدۇ، زاتىدىن مۇشۇنداق ئۇقتۇرۇش بار. شۇنىڭ ئۈچۈن بىلدۈرىدۇ دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە كېلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيادا بىر قانچە مىللەتچۇ كەلمەي بولماسلىقى كېرەك. مەسىلەن، بىر مەنى مۇشۇ. بىر مەنىنىڭ ئۆزى، ما لەپزىنىڭ ئۆزى مۇشۇنى بىلدۈردى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەر بىر دەيدۇ. ئەرەبلەر، مەسىلەن، ما نەرسىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنىڭ ئۆزى، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ئەسەدۇن دەيدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ يولۋاس دەيمىز. تۈركلەرچۇ ئۇنى يىلپىز دەيدۇ. مانا مۇشۇ. دېگەندىكىن، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ دېگىنى بويىچە، ئەگەر مۇشۇ ھەقىقەت دېگەن، مۇشۇ لەپزىنىڭ ئۆزىنى مۇشۇ مەنە زات ئۆزى بىلدۈرىدۇ دېسەك، ئۇ چاغدا ئەرەبلەر دۇنيادا مىللەت قالماسلىقى كېرەك. ھەممىسى بىر مىللەت بولۇشى كېرەك. ئۇ چاغدا ئا مىللەت دېگەن بولماسلىقى كېرەك. شۇڭا بۇ گەپ نېمە قىلمىغان گەپ بۇ؟ ئاقمىغان گەپ. دەيدۇ ئەمدى. ۋەلىكىن تەۋىل قىلدى ئىمام سەككاكى، ما گەپنى شۇ ئۆزى نېمە قىلىپ باقتى؟ تەۋىل قىلىپ باقتى. ۋاي ياق دېگەن، مۇنداق دېگەن گەپ دەپ باقتى، بۇ توغرىچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. خوش. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بىز مەجازنىچۇ نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى ھەقىقەتنىڭ گېپىچۇ تۈگىدى. ئەمدى بىز ھازىر مەجازنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇ يەردە مۇقەددىمە بولدى ئەمدى. ئەمدى مەجاز دېگەن نېمە ئىكەن؟ مەجاز دېگەن بىر لەپزنى ئىشلىتىپ، ئۆزىدىكى لۇغەت مەنىسى بىلدۈرمەي باشقا بىر مەنىنى قەرىنە باركەن، ئۆزەڭ، لۇغەت مەنىسى بىلدۈرسەڭ بولمايدۇ دەيدىغان، مانا مۇشۇ نەرسىدىكى ئۆزىنى مەجاز دەيدىغان بولدۇق. شۇنداق مەجاز دەيدىغان بولدۇق. ئاندىن ئۇ دەيدۇ، مەجاز ئىككى قىسىم بولىدۇ. مەجاز مۇپرەتتۇر ۋە مۇرەككەپتۇر. مۇشۇنداق ئىككى خىلچۇ بولىدۇ دەيدۇ. يەنى مەجاز دېگەن مۇپرەت لەپزى دېگەن گەپ نېمە ئەمەس؟ ئۇ مۇرەككەپ ياكى جۈملە ئەمەس. بۇ نېمە؟ تەك، ھەم تەسىر يوق قالسا مەيلى. يەنى نېمە؟ يالغۇز جۈملە بولمايدۇ، نېمە بولمايدۇ ئۇ؟ كالامچۇ بولمايدىغان، مۇشتاق نېمە بولىدۇ؟ مەجازلىماچۇ بولىدۇ. مەسىلەن، ئەسەد، مانا، يۇقىرى جىقچۇ ئۆتۈپ كەتتۇق ئەنە. بۇ ئۆتۈپ كەتتى ئەنە. ئۇ چۇ شۇ. ئەمما مۇپرەت دېگەن نېمە دەيدۇ؟ مۇپرەت مەجاز دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ئەمما مۇپرەت مەجاز، پەس ئول مۇپرەت مەجاز بىر كەلىمىدۇركى، ئىشلىتىلگۈچىدە ئۇ كەلىمىنى ماۋزۇيەت لەھنىكى غەيرىدە. ئاندا بىر لەپزىنىكى مەنىنىڭ غەيرىدىكى قويۇلدى شۇ كەلىمە شۇ مەنى ئۈچۈن. شۇ كەلىمىنى مەنى ئۈچۈن قويۇلغان مەنى غەيرىدە نېمە قىلىمىز؟ باشقىسىدا ئىشلىتىلگۈچىدۇر. نېمىدە؟ تاخاتۇپنىكى ئىستىلاھىدا. يەنى ئاۋايەتتە بىز تاخاتۇپ ئىستىلاھى دېدۇق. ھەر ئادەم، ھەر كەسىپنىڭ ئۆزىدە بىر خىل گەپلىشىدىغان، شۇ بىر لەپزنى ئىشلىتىدىغان بىر يېرى بار. شۇنىڭدا نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىشلىتىلىدۇ. ئىشلىتىشى نېمىگە ئاساسەن؟ بىر يولغا بىنائەنكى دۇرۇس بولىدۇ. شۇ نېمە؟ ئاشۇ گەپنىڭ ئۆزى. ئۇ لەپزىنىكى، ئۇ مەنىنىكى ئىرادە قىلىشنىكى بولماسلىقىنىڭ قەرىنىسى بىلەن. شۇ مەجاز دۇرۇس، شۇ لەپزىنىكى مەنىسى بار. ئەسلى مەنىسى. شۇ مەنىسى ئىرادە قىلسا بولمايدۇ دەيدىغان نېمە بار؟ قەرىنە بار. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ گەپنى شۇ مەنىدە ئىشلىتىمىز. شۇ ماۋزۇلارنىڭ غەيرىدە. ئۇ چاغىمىزدا بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مەجازى مۇپرەت شۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن زەيد دېدۇق. مەسىلەن، زەيدنىڭ ئۆزى مەجاز مۇپرەت. مەجاز مۇپرەت بولغاندىكى بۇنى ماۋزۇيە بولغان ھايۋاننىڭ غەيرىگە، مانا، ئىنسانلارنىڭ ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىدە مۇشۇنداق ئىشلەتتۇق. بۇ ئىشلىتىشىمىزنىڭ ئۆزى بىر يولغا بىنائەن بولدىكى، بۇ يول قانداق بولدى بۇ يول؟ مانا ئاشۇنى ئەسەدنى زەيدناخۇن دەپ ئىشلەتسەك بولدى. شۇ ئەسەد دېگەن گەپنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ ئەسلى مەنىسى بولغان نېمە، ھايۋان مۇپتەرىسىنى ئىشلەتمەسلىككە بىر قەرىنە بار. نېمە بار ئۇ يەردە؟ قەرىنە بار. ئۇ قاۋۇ يەرمى. يەرمىچۇ. مانا مۇشۇنى دەيمىزكەنمىز ئۇنى مەجاز مۇپرەت دەيمىز، دەيدۇ ئەمدى. فلا بد من العلاقة. خوش، بۇ ماجاز مۇشۇنداق. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ھەممە لەپزىنىڭ ئۆزى ئۇنداق قىلغىلى بولمايدۇ. يەنە بىر گەپ بار. ئۇنداق بولغاندىكىن، ھازىر ئەسەدنىغۇ، ئىنسان ئىسى دېگەن بولدۇق. ئۇنداق بولغاندىكىن مەجاز دېگەن گەپ، مەن ئۆزىنىڭكى مەنىسى ئىشلەتمەيدىغان، يەنە بىر ئىشلىتىشكە بولمايدىغان بىر قەرىنە بار، بىر نەرسە توساق بار. شۇ توساقنىڭ جەھەتتە ما ئەسلى مەنە ئىشلەتمەيمىز، يەنە بىر مەنە ئىشلىتىمىز دەيدىغان مۇشۇنداق قەرىنە بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئەسلى مەنە بىلەن ما ئىككىنچى مەنىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن بىكار-بىكار ئىشلىتىپ قالمايدۇ. نېمە بولۇشى كېرەك دەيدۇ ما يەردە مۇسەننىپ. لازىمدۇر ئالاقىدىن لازىم. يەنى، ما لەپزىنىڭكى ئەسلى مەنىسى بىلەن ما مەجاز مەنىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئالاقە بولۇشى كېرەك. مەسىلەن، رەئەيتۇ زەيدەن يەرمى دېگەن يەرنىڭ ئۆزىدە كۆردۈم مەن ئوق ئېتىۋاتقان يولۋاسنى دېدۇق. يولۋاسنى دېگەن گەپنىڭ ئۆزىدە زەيدنى ئىرادە قىلدۇق. مانا زەيد دېگەن نېمە ئىدى ئۇ؟ ھايۋاننىڭكى، مانا بۇ ھېلىقى ئەسەد دېگەن گەپ ھەقىقىي مەنىسى ئىدى. مانا بۇ يولۋاس دېگەن ئاشۇ ھەقىقىي مەنە بىلەن زەيد لاقۇننىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئالاقە بار. قا ئالاقە؟ ۋەجھى شەبە. يەنى زەيد لاقۇن ئۆزى يولۋاسقا ئوخشاش باتۇر، قانداقكى يولۋاسنىڭ ئۆزى باتۇر بولغاندەك جاسارەتتە دېگەن ۋەجھى شەبە نېمە بولدى؟ يەنە ئالاقىچۇ بولدى. ئالاقە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىشلەتكۈچى بولدى. مەسىلەن، نېمە دەپ دېسەك بولمايدۇ، مەسىلەن، رەئەيتۇ ھائىتەن يەرمى دېسەك بولامدا؟ كۆردۈم مەن تامنى ئوق ئېتىۋاتىدۇ دېسەك. ئەمدى ئوق ئېتىۋاتىدۇ دېسەك، بۇ يەردە بىز زەيد لاقۇننى ئىرادە قىلدىم دېسەكمۇ، بۇ ھائىت بىلەن ئەسلى مەنە تام بىلەن زەيد لاقۇننىڭكى ئوتتۇرىسىدا چاتىدىغان ھېچبىر نەرسە يوق. شۇنداقمۇ؟ ئۇنى نېمە قىلالمايدۇ، ئۇنى ئۇنداق يەرگە ئىشلەتكىلى بولمايدۇ. شۇنىڭغا ھەقىقىي مەنە بىلەن مەجاز مەنىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن بىر-بىرسىنى باغلاپ تۇرىدىغان، چېتىپ تۇرىدىغان مۇشۇنداق نېمە بولۇشى كېرەك؟ مەنىچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن شۇ يەرگە نېمە قىلىمىز، ئۇنى ئىشلىتىمىز دەيدۇ. نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، تاشۇكى چىقىۋەتكەي مەجازنىڭ ئىچىدىن غەلەت ۋە كىنايە. غەلەت چىقىۋەتسۇن. ئەمدى بىر ئادەم نېمە دەپتۇ؟ مەسىلەن، رەئەيتۇ ئەسەدەن ھىمارەن ياكى رەئەيتۇ زەيدەن نېمە؟ رەئەيتۇ ئەسەدەن زەيدەن دەپتۇ. كۆردۈم مەن يولۋاسنى، يەنى ئېشەكنى دەپتۇ. بۇ غەلەت. بۇ ئادەم نېمە دېمەكچى ئىكەن؟ نېمە؟ زەيد لاقۇننى رەئەيتۇ ئەسەدەن زەيدەن دەپتۇ. يەنى بۇ ئادەم ئەسلىدە مەن زەيد لاقۇننى كۆردۈم دېمەكچى ئىكەن، ئەمما بۇ ئادەم ئاغزىدىن نېمە چىقىپ كېتىپتۇ؟ ئەسەد چىقىپ كېتىپتۇ. رەئەيتۇ ئەسەدەن دەپ چىقىپ كېتىپتۇ. ئەسلى زەيدەن دېمەكچى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا غەلەت بولىدۇ. غەلەت كېتىپ، ئاغزى مانا دەيمەن دەپ ئانا چىقىپ كەتكەندىكىن غەلەت بولغان بولدى. بۇنى نېمە دېمەيمىز؟ ئۇنى مەجاز دېمەيمىز. چۈنكى بۇ گەپلەر ئا گەپنىڭ ئارىلىقىدا ئەمدى ئالاقە بولسىمۇ، لېكىن ئۇنى ئەسلى مەنىدە قايتۇرىدىغانغا ئۇ يەردە قەرىنە يوق. يا يەرمى دېگەن بىر گەپ يوق. ئەگەر يەرمى دېسەك، ئەنە ئۇ غەلەت بولمايدۇ، ئۇ چاغدا مەجاز بولىدۇ. يەنە بىرسى كىنايە. بىر لەپزىنىڭ ئۆزى كىنايە تۆۋەندە كېلىدۇ. كىنايىمۇ مەجازنىڭ ئىچىدە چىقىدۇ. شۇڭا ئىلىم باياننى ئۈچ قىسىم دەپ، تەشبىھ، مەجاز ۋە كىنايە دەپ ئۇنى ئايرىم، زىت مۇشۇنداق ئۈچ قىسىمچۇ قىلدۇق. كىنايە دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى كىنايىنىڭكى ئۆزى ما مەنى دەيمىز، ئەمما ئا مەنىنى ئۇقتۇرۇش يوشۇرۇن. ئۇ يەردە نېمە يوق؟ ئۇ يەردە ئالاقىچۇ يوق. ئالاقە بولغان ئۆزى، مەسىلەن، باشقا بىر ئالاقە بولىدۇ. بۇچۇ ئۇ. شۇڭا بۇ كىنايىنىڭكى نېمىگە، مەجازنىڭ ئىچىگە كىنايىچۇ كىرمەيدۇ. دەيدۇ ئەمدى. وكل منهما لغوي شرعي وعرفي خاص أو عام دەيدۇ. ھەر بىرى شۇ ماجاز بىلەن ھەقىقەتتىن، يەنى ھەقىقەتتىن بولغان ھەر بىرى لۇغىۋىدۇر. شۇ ئايەت نېمە دېدۇق؟ لۇغىۋى ھەقىقەت، يەنى لۇغەتنى قەيت قىلدى دېدۇق. يەنە شۇنىڭدەك ماجازىي نېمە؟ لۇغىۋى دېدۇق. نېمە ئۇ ماجازىي نېمە؟ لۇغىۋى دەيدىغان بولدۇق ئەنە. بۇنداق دېدۇق. شۇنىڭدەك ھەقىقەت ۋە ماجازنىڭ ھەر ئىككىلىسىدە شەرئىي بار. يەنى نېمە دەپ؟ ما مەنىنىڭ ئۆزى شەرئىي لەپزى، ما مەنىنىڭ ئۆزى نېمە؟ ماجازىي لەپزى دەيدىغانچۇ بولدۇق. يەنى ھەقىقىي شەرئىي لەپزى، ماجاز شەرئىي مەنى دەيدىغان بولدۇق. مەسىلەن، نامازنى نېمە قىلىپ، دۇئانى ئىرادە قىلساق. يەنە شۇنىڭدەك ھەر بىرى ھەقىقەت ۋە ماجاز ئۆرپىي بولىدۇ. نېمە قانداق بولىدۇ؟ ھەقىقىتى ئۆرپىيە. مانا ماجازىي ئۆرپىيچۇ بولىدۇ دەيدۇ. يەنە ئۆرپىي خاس ياكى ئۆرپىي ئام. ئۆرپىي خاس دېگەن نېمە ئۇ؟ ئۆرپىي خاس دېگەن مەلۇم بىر پەننىڭ ئىچىدە يا بىر كەسىپ، موزدوز ياكى ياغاچ دەيلى. شۇنىڭ ئىچىدە بىر لەپزىنى بىر مەنە ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ئاشۇ ناۋا نېمىلەر؟ موزوزلار ياكى ياغاچچىلار. ئۇنىڭ باشقا ئۇنى يا ئۆرپ-ئادەت جىق ئادەم ئۇنى ئىشلەتمەيدۇ. مانا مۇشۇنداق بۇنىڭ ئىچىدە بار. شۇ ئادەمگە نىسبەتەن نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ھەقىقىي ۋە ماجازچۇ بولىدۇ. ئام بولىدۇ دەيدۇ. ياكى ئام بولىدۇ. يەنى ماجازى نېمە؟ ھەقىقىي ئام ياكى نېمە؟ ماجازى ئامچۇ بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئومۇم مۇسۇلمان خەلقلەرنىڭ ھەممىسى ئىشلىتىدىغان ھەقىقەت ۋە ئومۇم خەلقنىڭكى ھەممىسى ئىشلىتىدىغان ماجاز. مۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، نېمە ئوخشاش دېسە دەيدۇ مانا. ئەسەدۇن دېگەن لەپزگە ئوخشاش. يىرتقۇچ ھايۋان ئۈچۈن ۋە باتۇر ئەر كىشى ئۈچۈن. مانا ئەسەدنىڭكى يىرتقۇچ ھايۋان قىلساق، بۇ ھەقىقىي لۇغىۋى بولدى. بۇنىڭكى باتۇر ئەر كىشى ئۈچۈن ئىشلەتسەك نېمە بولدى بۇ؟ ماجازىي لۇغىۋى بولدى. سالاتقا ئوخشاش. سالاتنى مەخسۇس ئىبادەت ئۈچۈن قىلساق، ئۇ چاغدا نېمە بولدى بۇ؟ ھەقىقىي مەنىسى بولغان بولدى. ۋە دۇئا ئۈچۈنكى، بۇنى دۇئا ئۈچۈن ئىشلەتسەك، ئۇ چاغدا نېمە بولدى؟ ئۇ ماجازچۇ بولدى. نېمە بولدى؟ ماجاز بولدى. ۋە پىلغا ئوخشاش. پىل دېگەن نېمە؟ بىر لەپزى ئۈچۈن. دېيىلدى، يەنى زەرەبە، قامە، يەزرىبۇ، مازى، مۇزارى، ئەمر. مانا بۇ ھەممىسى نېمە؟ پىل. بۇ پىل دېسە ئاشۇنى ئۇقتۇرىدۇ. بۇ نېمە؟ ھەقىقىتى نېمە؟ نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە بۇ ھەقىقىتى نېمە؟ لۇغىۋىچۇ بولغان بولدى. ئەمدى ھەدەس ئۈچۈن ئۇقتۇرىدۇ. ھەدەس ئۈچۈن. نېمە ئۇ؟ ھەدەس دېگەن گەپ نېمە ئۇ؟ پىل دەپ كەلسە، نېمە دەپ دەپ تۇرىدۇ مەسىلەن؟ ئۇ بىر ھەدەستۇر. بۇ مازى نېمە بولسا بىر زامان ئۆز ئىچىگە ئالغان، بىر يېڭىدىن پەيدا بولغان بىر قىلىقنى بىلدۈرىدۇ دەيدۇ. مانا بۇ ھېلىقى پىل قىلىق. قىلىق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن مانا خاس بولغان، مانا نەھۋىي ئۆلىمانىڭ ئىستىلاھىدا بولغان پېئىل مازى، پېئىل مۇزارى نېمە دەيدىغان بولدى، خاس مەنى بولغاندىن كېيىن مانا ئۆرپىي خاسچۇ بولغان بولدى. مانا داببە. بۇ نېمە؟ داببە دېگەن چارپاي. چارپاي دېگەن گەپكەن ئۆزۈن، بۇ نېمە بولدى؟ تۆت پۇتلۇق ھايۋان ئۈچۈن ئىشلەتسەك، بۇ ئۆرپ-ئادەت، ئومۇمىي ئۆرپ-ئادەت تەرەپتە بۇ نېمە بۇ؟ نېمە بۇ؟ ھەقىقىي نېمە بولدى؟ ئام بولغان بولدى. ھەقىقىي نېمە ئام؟ مەسىلەن، كالا، قوي، تۆگە، تۆت پۇتلۇق ھايۋاننىڭ ئۆزىنى ئىشلەتسەك، بۇ ھەقىقىي ئۆرپىي ئام بولغان بولدى. شۇ ئەمما ھەممىسى مۇشۇنى ئىشلىتىدۇ. نېمىدە؟ ئۆرپ-ئادەتتە. مانا لۇغەت مەنىسى شۇ. ئەمدى ئىنسان ئۈچۈن ئىشلەتسىچۇ؟ داببىنىڭ ئۆزىنى. ئۇ چاغدا بۇ ماجازىي نېمە بولغان بولدى؟ ئۆرپىي ئام بولغان بولدى. ئەمدى داببىنى ئىشلىتىپ ئىنسان ئىرادە قىلسا، چۈنكى پۈتۈن خەلقنىڭكى ھەممىسى تۆت پات، ئىنساننىڭ ئىككى پۇتلۇق، تۆت پۇتلۇق ھايۋاننى ئىشلىتىتتى، ئەمما ئۆرپ-ئادەتتە پۈتۈن خەلق. ئەمدى بۇنى ئىنساننى ئىككى پۇتلۇق ھايۋاننى ئىرادە قىپتۇ. بۇ نېمە بولدى ئۇ؟ ماجازچۇ بولغان بولدى. ماجازى ئەم. يەنى ھەممە ئىنسانلار بۇنى ئۆرپ-ئادەتتە مانا ئىنسان داببىچۇ دەيدىغان بولدى، دەيدۇ ئەمدى. بۇنىڭ مىسالىچۇ مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت ئەمدى. ئەمدى شۇنىڭ بىلەن ھازىر مانا مەجازىي مۇپرەت دېگەن، مانا مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق ئەمدى. مانا توختالدۇق. ئەمدى مەجاز مۇپرەت دەپ، مۇپرەت دېگەن يەنە مۇقاۋ-قاۋ ئۇنى ئۇقتۇق. جەزمەن ھەقىقىي مەنىسى بىلەن ماجاز مەنىسى ئالاقە بولۇش ئىكەن دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۆرپىي خاس، ئۆرپىي ئام، شەرئىي ئام دېگەنلەردەك مۇشۇنداق بولىدۇ دېگەن دېدۇق. بۇنىڭ ئۈچۈن تۈگىدى. ئەمدى ۋەل مەجازۇ مۇرسەلۇن دەيدۇ. ئىنشائاللا بۇ دەرسنى ئەتىچە ئوقۇيمىز.